إذا بالنسبة للشابتر رقم 4 دياغرام دو غانت نشوفوا لا ديفينيسيون وشنا هي لا ميثود دو تراسي دياغ وان اكزومبل دابليكاسيون دونك اللي غتوجدوه دافونس. ونشوفوا الشابتر الثاني اللي هو الموالي اللي هو شابتر 5 لو ريزون بيرت، التعريف ديال هذا لو شابتر ديال هذا ريزون بيرت وشنا هي البرانسيب دو لا ميثود و كومون كونستروير لو غراف. إذا نبدأ ببريميرمون غانت. Le diagramme de Gantt, définition. Le diagramme de Gantt est un outil permettant de modéliser la planification des tâches nécessaires à la réalisation d'un projet. يعني الدور ديال هاد Gantt هنايا il permet de modéliser كيعطينا un modèle sur la planification des tâches اللي هما nécessaires à la réalisation d'un projet. Il s'agit d'un outil inventé en 1917 par Henry Gantt. يعني c'est un américain هو اللي اكتشف يعني هاد الدياغرام هنايا. Donc, c'est un outil utilisé par la quasi-totalité des chefs projet dans tous les secteurs d'activité, soit le bâtiment, soit l'industrie, soit le secteur أي قطاع كما كان. donc اللي كدار فيها la production كدار فيها des projets donc ممكن نستعملوا فيها الدياغرام هنا. Le diagramme de Gantt représente un outil pour les chefs de projet. هي واحد الوسيلة بالنسبة للشيف دو بروجي permettant de représenter graphiquement l'avancement de projet. يعني كنحاولوا نمثلوا تمثيل مزيان، واحد التمثيل مزياني اللي كيعطينا لافونسمون دو بروجي، يعني تقدم في الاشغال ديال واحد البروجي. مي سي ايغالمون ان بون موان دو كومونيكاسيون، يعني واحد الوسيله ديال الكومونيكاسيون اونتر لي ديفيرونز اكتور دو بروجي، بين لي ديفيرونز اكتور دو بروجي. مثال مثلا لي سيرفيس اللي هما اوبيراسيونيل داخل لونتربريز ديال البروجي. وكذلك سي ان موين يعني pour les responsables au niveau de contrôle. Ce diagramme permet, ça veut dire le rôle de le diagramme annuel, c'est de déterminer les dates de réalisation de projet. يعني كيمكن لنا باش نحددوا لا دات امتى غادي نحققوا داك البروجي. ça veut dire لا دات تحقيق يعني الاشغال او مده الاشغال ديال لي بروجي. Identifier les marges existantes sur certaines tâches، يعني لي مارج اللي كتكون في لي طاش. يعني مثلا شنو هما لي مارج اللي يمكننا نربحوها، مثلا نستغلوها شي حوايج اللي مثلا اللي هما مهمين بالنسبه لونتربريز. كذلك il permet de visualiser d'un seul coup d'œil le retard et l'avancement des travaux. يعني الدور ديالو سي فيزواليزي، يعني كنشوف بالعين المجرده ديالنا لو روتار يعني التاخر ولا لافونسمون ديال هاد لي بروجي. Pour tracer le diagramme de Gantt généralement باش نتراسيو راه ساهل ماشي شي حاجه كومبليكي. دونك كنمثلو في واحد المعلم. دونك في لاكس دي زابسيس كنمثلو سو كون ابل لي زونيتي دو طون، وفي لاكس دي زوردوني كنمثلو لا ليست دي طاش، يعني كنرتبو داك لي طاش، طاش ا بي سي دي ولا كنسميوهم بالسميات ديالهم اكسيتيرا. إذا on affiche l'échelle de temps et on ordonne la liste des tâches. Et il faut tracer un rectangle. يعني كنتراسيو دي rectangle يعني مستطيلات دي longueur proportionnelle à sa durée. يعني الطول ديال هذا المستطيل متناسب مع المدة ديال لا tâche. Le tout suivant à la logique d'ordre d'exécution de raison. ولا لوجيك هنايا خاصنا نرتبوا لي طاش تما على حساب l'ordre d'exécution ديالهم. Il peut apparaître des tâches se réalisant pendant la même période. ممكن تلقاو مثلا دي طاش تما كيبداو في نفس لا بيريود وكيساليو مثلا في دي بيريود مختلفين، ممكن يبداو في دي بيريود مختلفين ويساليو في نفس لا طاش اللي هما مختلفين. دونك هنايا اون ديستانغ يعني دو تيب دو ريزون. كاين سو كون ابل جالونمون او بلوتو و جالونمون او بليتار، غنشوفوه من بعد في لي زيكزارسيس. Il faut toutefois vérifier la responsabilité des ressources en gardant dans le tableau d'affectation les ressources utilisées plusieurs fois. إذا ممكن نديرو لافيكتاسيون ديال لي ressources في هذا لو طابلو هنايا. مي هنا بالنسبه لافيكتاسيون دي ressources ما غاديش ندخلو، حنا غناخدو لي زونيتي دو طون تو سامبلومون. إذا عندنا واحد لابليكاسيون هنايا. دونك فوزالي يعني غتوقفوا لا فيديو هنايا باش يمكن لكم يعني تنقلوا هاد لي دوني. دونك كما كتلاحظوا واش كيتعطينا لي دوني، كيتعطينا البروجي كيتكون من لي زاكسيون. اذا الا خدينا هاد ليكزامبل كيتكون من 20 اكسيون، وكل اكسيون عندنا دوبي لا دوبي دات دو دوبي ديالها
la durée, la date de fin et l'avancement en jour et la différence. يعني 10 ناقص 4 كتعطينا 6، 45 ناقص 38 كتعطينا 7. إذا شنو هو نشرح هاد واحد لا لين هنا باش يمكن لكم تفهموا الطابلون كامل. لاكسيون مثلا واحد غتبدا في لو 2 2005 ولا 2015. المدة ديال الأشغال ديال هاد 13 هنايا 10 أيام، يعني إلا بدينا من 2 زائد 10 تعطينا 12. ولكن عندنا واحد 4 أيام هنايا. شنو هي 4 أيام هنايا؟ هاد لافونسمون. مثال بغينا نبنيو مثلا واحد الحيط، وباش نبنيو مثلا هاد الحيط هنايا مثلا فيها 10 أيام د الخدمة. هاد 10 أيام د الخدمة خصنا مثلا نصوبو الطوب ونصوبو داكشي كله، ولكن ديجا في الستوك مثلا ديجا عندنا واحد 4 أيام ربحناها، مثلا عندنا ديجا الطوب في الستوك، إذا غنستعملوه. إذا إلا استعملنا داك يعني غادي نربحو واحد 4 أيام من داك لاطاش. وهذا هو الطريقة ديال هاد لي ليمونيا. دونك من بعد ديرو بوز لهاد لا فيديو هنايا. دونك لا بروميير بارتي حتى لاكسيون 12 ونمشي حتى لاكسيون 12 هنايا. ها هي لا سويت دونك ديال هاد وتراسي دياغرام دو غانت. دونك من بعد غادي نشوفو مع لا سويت يعني في لا بروشان فيديو كيفاش كيتراسا يعني هاد دياغرام دو غانت. الشابيتر الموالي اللي هو الريزو بيرت. نشوفوا شنو هي بيرت. لا ديفينيسيون ميثود بيرت. بيرت بي او ار تي بروغرام ايفاليشن اند ريفيون تكنيك. C'est une méthode tout simplement élaborée donc et mise en point aux États-Unis en 1958 pour la fabrication des fusées Polaris permettant d'avoir une présentation immuable de l'enchaînement des opérations en retardant l'indépendance du temps. C'est-à-dire في الولايات المتحدة الأمريكية فاش كيصنعوا مثلا السلاح وداك الشيء، دونك هما مثلا باش يصنعوا هاد لي فيزي هنايا ولا هاد المعدات هنايا اللي هو الصواريخ. دونك باش يصنعوهم هنايا كاينين فيها واحد المجموعة ديال لي طاش، وهما بغاو مثلا يربحوا الوقت يعني في لا برودكسيون اكسيتيرا، وعزلوا شنو هما لي طاش اللي هما برانسيبال اكسيتيرا. يعني اكتشفت هاد لا ميثود اللي كتسمى ريزو بيرت. دونك وهاد ريزو بيرت سي ان اوتي اوسي كيتستعمل اكسيونمون في لا ماتيير ديال لا برودكسيون. Il nous permet d'étudier un programme de fabrication en termes de délai sans tenir compte des charges. يعني الدور ديال هاد الشيء هنايا كيعطينا واحد البرنامج ديال لا برودكسيون دونك اون تيرم دو ديلي سون تونيغ كونت دي شارج. ما كندخلوش هنا لي شارج تو سامبلومون لي ديلي. دونك ان هوريزون بيرت سو بريزونت بار ان غراف ساجيتال. يعني هاد لو غراف ساجيتال ça veut dire se forme يعني des arcs avec des nœuds. Donc يعني ce qu'on appelle des sommets. Chaque opération ou bien chaque tâche est représentée par un arc. يعني un arc il y a une flèche dont la longueur est indépendante de la durée. يعني la longueur ديال هاد l'arc هنايا ما عندهاش علاقة بلا durée ديال البروجي. Chaque sommet représentait une étape. كل sommet اش كنقصدو بالsommet يعني رأس ديال داك l'arc. Donc فيها l'étape qui correspondant à un état fini de l'avancement de la fabrication. فيها الدوبي وفيها la fin. début مثلا de l'arc ou la fin ديال l'arc. يعني début de la tâche et la fin de la tâche. Donc, c'est-à-dire qu'il contient la date de début de la tâche ou la date de fin de la tâche. Le principe de la méthode. La méthode et comment construire le graphe. La démarche de la méthodologie des pertes s'établit comme suit. La recherche de toutes les opérations d'un programme de fabrication. أول حاجة كنحددوا la liste des tâches ou la liste des activités ou la liste des actions ديال واحد البروغرام ديال la fabrication. Construction du graphe normalisé représentant un programme. من بعد كنكونسترو واحد الجراف اللي هو نورماليزي اللي كيمثل لنا هذا البروغرام هنا. C'est-à-dire détermination du rang de chaque opération. اش كنقصدوا هنايا لو رون؟ ça veut dire كل لا طاش فين جات، شكون هي لا طاش الاولانيه الثانيه الثالثه ainsi de suite. من بعد غنشوفوا هادشي كله بلي زيتاب. En partant du début et en partant de la fin. C'est-à-dire هنايا راه كاينين دي دات اللي كتحسب فاش كنبداو من الدوبي ديال البروجي، كاينين دي دات اللي كتحسب اون بارتون دو لا فان دو بروجي. من بعد غنشوفو هنايا سو كون ابل كيفاش كيدار هادشي هنا. Calculer les dates au début plus tôt et les dates au début plus tard de chaque opération اللي كتسمى
des taux, début plus tôt et fin plus tôt, F tôt. وكاين plus tard وكاين فيهم يعني 4 ديال لي دات اللي كتكون في كل لاطاش. début plus tôt, début plus tard وكاين fin plus tôt و fin plus tard. دونك الرمز ديالهم كنسميوهم ديتو ديتا اف تو اف تا. Calculer les marges de chaque opération. كنحسبوا la marge de chaque opération. Déterminer le chemin critique, les tâches اللي هما principales et représenter sous forme d'un graphe. يعني هاد sous forme تقريبا ديال البيرت sous forme يعني دو غانت بحال غانت كما درنا في الجراف. هذا كنديرو في الجراف. إذا comment construire ce graphe? Le perte ou bien l'horizon perte est matérialisé par un graphe sagittal qui spécifie les dépendances de la fabrication. Pour cela, nous devons avoir un graphe séquentiel. Son retour n'est circuit. Mais qui يكونش حلقة دائرية. يعني ça veut dire كيكون فيها date كيكون début du projet et la fin du projet. Monographe. Il n'existe qu'un seul arc entre les deux sommets. يعني entre deux étapes ou bien deux sommets كاين غير واحد لا فلاش واحد لا تاش. ما يمكنناش نمثلها بدو تيب. Dans les arcs représentant les tâches et les sommets. Dans les arcs كنمثلوا les tâches et les sommets. يعني في l'arc كيكون فيها الدوبي يعني كتكون تسمى لا تاش وكاين لو سومي. Et les sommets des étapes correspondant au début et à la fin de chaque tâche. Et le nœud ou la liaison bien les tâches. De graphe représente alors les dépenses inter-tâches. يعني la liaison ولا العلاقة بين les tâches. إذا voilà بالنسبة لهاد la partie هنايا. On se retrouve في la prochaine vidéo Inch'Allah pour des exercices pratiques. Merci pour votre attention.